السلام علیکم ملګرو د کراچی کینگز مکمل سکواډ در سره شیر کوم چې په پی ایس ایل 2023 کې کراچی کینگز کم کلاریان اغستی دي نو د کراچی کینگز مینوال دا ویډیو مخکې ضروری شیر کړئ کراچی کینگز پول اینڈ فائنل سکواډ نمبر 1 حیدر علی نمبر 2 اماد وسیم کیپٹن نمبر 3 محمد عامر نمبر 4 شعیب ملک نمبر 5 عامر یمین نمبر 6 میر حمزہ نمبر 7 شرجیل خان نمبر 8 قاسم اکرم نمبر 9 میتھو ویڈ نمبر 10 عمران طاہر نمبر 11 جیمز پوکنر نمبر 12 اینڈو ٹائی نمبر 13 طیب طاہر نمبر 14 جیمز وینز نمبر 15 محمد اخلاق نمبر 16 عرفان خان نیازی اور پولسم نمبر بانی دے محمد عمر اور پاتلسم نمبر بانی دے تبریز شمسی نو دوستانو داو دا کراچی کنگز پول اینڈ فائنل سکواڈ ویڈیو ضروری دا خپل ملګرو سره شیئر کړئ تھینکس فار واچنگ